پروگرام the mirror سان گڏ آئون آهيان اوهان جي ميزبان روشني ميمڻ. ناظرين اڄوڪي پروگرام ۾ اسان ملڪي سطح جي اهم ترين جاچ اداري ايف I اي جي ڪارڪردگي تي هڪ نظر وجهنداسين ۽ اهو ڄاڻڻ جي ڪوشش ڪنداسين ته ايف I اي جي جاچ جو طريقيڪار ڪهڙو هجي ٿو. ايف I اي جهڙي اهم اداري جي ڪارڪردگي سواليه نشان ڇو آهي؟ اڪثر انڪوائريز سالن جا سال گذري وڃڻ باوجود مڪمل ڇو نه ٿيون؟ ڳجهه ڳوهه ۾ انڪوائريون بند ٿيڻ جا اصل ڪارڻ ڇا آهن؟ ملڪي سطح جي اهم ترين جاچ اداري ايف I اي جي ڪارڪردگي ڇا آهي؟ انڪوائريز جو پورو نه ٿيڻ يا بند ٿيڻ جا ڪارڻ ڪهڙا آهن؟ اهم ڄاڻ سامهون اچي وئي آهي ان حوالي سان ايف I اي ۾ ڪيتريون اهم انڪوائريز سال ڪيترائي گذرڻ باوجود اڻ پوريون آهن جڏهن ته ڪجهه انڪوائريز مبينا طور پاڻمرادو بند به ٿي ويون اڻ پوريون انڪوائريز ۽ ڪجهه ڪيسز جي جاچ، ڳجهه ڳوهه ۽ بند ٿيڻ سبب فيڊرل انويسٽيگيشن ايجنسي جي ڪارڪردگي لاء به سواليه نشان بڻيل آهي. جڏهن ته M N A Mehreen Bhutto ۽ سندس ڀائرن خلاف آمدني کان وڌيڪ اثاثا ٺاهڻ ۽ سرڪاري ملڪيتن تي قبضا ڪرڻ واري 2018 ۾ شروع ٿيل انڪوائري اڃا تائين مڪمل نه ٿي سگهي آهي. مبينا طور سياسي پٺڀرائي سبب M N A Mehreen Bhutto خلاف ايف I اي حيدرآباد پاران شروع ڪيل انڪوائري اڃا تائين مڪمل نه ٿي سگهي آهي جڏهن ته مهرين ڀٽو ريلوي جي سرڪاري زمين پنهنجي سرڪاري آفيسر ڀاء جي نالي تي الاٽ ڪرائي ان تي بلڊنگ ٺهرائڻ جو به الزام آهي ڪراچي ۾ مبينا طور زمين جو سسٽم هلائيندڙ علي حسن بروهي خلاف ايف I اي ۾ شروع ٿيل ٻن انڪوائريز مان هڪ ختم ٿي چڪي آهي جڏهن ته علي حسن بروهي خلاف مني لانڊرنگ جي ٻن انڪوائريز مان ڪارپوريٽ ڪرائمز جي انڪوائري ڪراچي مان اسلام آباد منتقل ڪئي وئي آهي علي حسن بروهي مٿان ڪراچي ۾ زمينن جو سسٽم هلائڻ جڏهن ته شهرين جي زمينن ۽ ملڪيتن تي قبضن ۽ زمينن جا ڪوڙا ڪاغذ ٺاهرائڻ جا به الزام سامهون آيا آهن. هنٽنگ ٽرافيون هجن يا اسمگلنگ ۾ مبينا طور ملوث انڊس سفارش جي مالڪ پير دانش جو معاملو به F I A custom intelligence کي اماڻي ڇڏيو آهي جڏهن ته ايف I اي جون اهم انڪوائريز بند ٿيڻ يا مڪمل نه ٿيڻ سبب ڪهڙا سبب آهن انهن جا مبينا سياسي مداخلت چمڪ يا ٻيو ڪجهه ڪيترائي سوال سامهون اچي ويا آهن ايف I اي جي ڪم جي طريقيڪار ڪارڪردگي، مبينا طور انڪوائريز جي بند ٿيڻ ۽ اڻ پوري انڪوائريز جهڙي اهم معاملي تي ڳالهه ٻولهه لاء اسان سان موجود آهن سينيئر صحافي امداد سومرو صاحب. امداد سومرو صاحب اوهان کي ڀليڪار چونداسين پروگرام ۾. امداد صاحب M N A Mehreen Bhutto جنهن خلاف 2018 ۾ آمدني کان وڌيڪ اثاثا ٺاهڻ جي انڪوائري شروع ٿي هئي جيڪا اڃا تائين مڪمل نه ٿي سگهي آهي، ان معاملي بابت اوهان وٽ ڪهڙي ڄاڻ آهي؟ ٿورڙو چاهيندس ته پنهنجي ڏسندڙن کي اهو ٻڌايو وڃي ته ايف I اي آهي ڇا، ان جي انڪوائرين جو طريقيڪار ڇا آهي، انڪوائري ڪيئن رجسٽرڊ ٿيندي آهي، انڪوائري انويسٽيگيشن ۾ ڪيئن تبديل ٿيندي آهي ۽ ان کان پوء ڇا ٿيندو آهي ته مختصر مان ٿورو ايف I اي جي پرفارمنس تي ۽ ايف I اي جي طريقيڪار تي يا ايف I اي خود ڇا آهي ان تي مان ڳالهائڻ چاهيندس. ته ايف I اي جيڪو فيڊرل انويسٽيگيشن ايجنسي، وفاقي تحقيقاتي ادارو به ان کي چيو وڃي ٿو، اها 1974 ۾ ذوالفقار ذوالفقار علي ڀٽو صاحب جي دور ۾ اسيمبليء جي ايڪٽ جي تحت اهو ادارو وجود ۾ آيو. وفاقي تحقيقاتي ادارو جنهن کي اسان مختصر طور تي ايف I اي چئون ٿا، ان جو ڪم الاهي معنيٰ وسيع آهي ۽ پاڪستان جي هڪڙو اهم تحقيقاتي ادارو آهي. Major premier intelligence agency investigation agency آهي ايف I اي. هن جي ڪم ۾ وفاقي کاتن ۾ corruption, money laundering, cyber crime, terror financing, intellectual property, bank fraud ۽ وفاقي جيڪي ادارا آهن انهن ۾ جيڪا ڪرپشن آهي ان تي هي ادارو ڪم ڪري ٿو. اسان جي ملڪ جي بدقسمتي اها آهي ته جهڙي طريقي سان نيب ۽ سنڌ جي جيڪي صوبائي کاتن ۾ صوبائي حڪومتن ۾ جيڪي اينٽي ڪرپشن ڊپارٽمينٽس آهن، اينٽي ڪرپشن اسٽبلشمينٽ جيڪي آهن انهن کي سياسي مقصدن جي لاء استعمال ڪيو ويندو آهي ته معنيٰ جيڪا به سياسي حڪومت تبديل ٿئي ٿي ته ان اداري جا پنهنجا طريقيڪار به تبديل ٿي ويندا آهن ترجيحات به تبديل ٿي وينديون آهن بلڪل ان طريقي سان هن اهم اداري ايف I اي کي به سياسي هڪڙي ٽول جي طور تي استعمال ڪيو ٿو وڃي ته جڏهن هڪڙي حڪومت هوندي آهي ته ته ان ۾ جيڪي ماڻهو هوندا آهن اهي جڏهن ٻي حڪومت ۾ اپوزيشن ۾ هليا ويندا آهن ته اهي ايف I اي جي ظلم ۽ ستم جو اسان کي نشانو بڻجندي نظر ايندا آهن. توهان مهرين ڀٽو جي ڳالهه ڪئي ته هي سال 2014 15 ۾ هي ڪمپلين ان وٽ آئي. ايف I جو طريقه ڪار اهو هوندو آهي ته جيڪڏهن ڪا به ڪرپشن ٿئي ٿي وفاقي ادارن ۾ يا ٻيو ڪو اهڙو معاملو سامهون اچي ٿو ته ان ۾ جيڪڏهن ڪير انهن کي ڪمپلين ڪندو آهي، ڪير ان وٽ شڪايت ڪندو آهي ته پهرين ان شڪايت جي ويريفڪيشن ٿيندي آهي. ان ويريفڪيشن ٿيڻ کان پوء انهن کي انڪوائري نمبر الاٽ ٿيندو آهي، باضابطه طور تي ان کي انڪوائري ۾ تبديل ڪيو ويندو آهي، انڪوائري آفيسر مقرر ٿيندو آهي، انڪوائري آفيسر جڏهن ان ۾ شهادتون ان کي ملڻ کان پوء ان کي انويسٽيگيشن ۾ تبديل ڪري ۽ ان کان پوء ايف I R جي درج ٿيڻ جو معاملو سامهون ايندو آهي ته هن ۾ پنج ڇهه سال گذرڻ کان پوء جيئن ته مهرين ڀٽو صاحبه ايم اين اي آهي ۽ ان جا جيڪي گهر وارا آهن ان جا جيڪي هسبينڊ آهن جاويد شاهه جيلاني صاحب اهي به ايم اين اي آهن ته ان جي ڪري هيء انڪوائري اسان کي جيڪا ايف I اي حيدرآباد ۾ شروع ٿي ذوالفقار ڦلپوٽو هن ۾ آهي جنهن شڪايت ڪندڙ آهي ان تمام گهڻا سنگين الزام لڳايا آهن مهرين صاحبه تي سنگين الزام لڳايا آهن انهن جا ٽي ڀائر آهن هڪ ڀائر حيسڪو ۾ آهي هڪڙو سکر اليڪٽرڪ ۾ آهي سيسڪو جنهن کي چيو ٿو وڃي ۽ هڪ ڀاء ٺيڪيدار آهي انهن ٽنهي تي تمام گهڻا شديد جيڪي آهن سي الزام لڳايا آهن ته هنن ڪرپشن ڪئي آهي، سرڪاري زمينن تي قبضو ڪيو آهي ۽ ان کان پوء هنن آمدني کان وڌيڪ جيڪي آهن سي اثاثا ٺاهيا آهن ته انهن جو جيڪو انڪوائري آفيسر هو رانا ثناء الله ان جو نالو آهي تمام لائق انڪوائري آفيسر آهي انسپيڪٽر هو حيدرآباد زون جو ان انڪوائري ڪري ۽ جڏهن انڪوائري ڪمپليٽ ڪري ايم اين اي صاحبه جا ۽ هن جي ڀائرن جا اثاثا سامهون آندا ته اها انڪوائري هن مهل تائين پنهنجا انڪوائريء جي اسٽيج تي آهي، انويسٽيگيشن ۾ تبديل نه ٿي آهي. توهان کي اهو ٻڌائيندو هلان ته ان وقت جو جيڪو ڊائريڪٽر هو حيدرآباد جو ان کي به ان انڪوائريء کي ختم نه ڪرڻ جي ڏوهه ۾ سنڌ مان ان کان پوء پاڪستان مان ئي ان کي ٻاهر ڪڍيو ويو ۽ هينئر هن کي هن جون سروسز جيڪي آهن سي گلگت بلتستان جي حوالي ڪيون ويون آهن ته ميرين ڀٽو صاحبه جي انڪوائري هجي هنٽنگ ٽرافيز جيڪي پاڪستان مان سمگل ٿيون، پاڪستان جو نالو خراب ٿيو ۽ آمريڪا تائين وڃي اهو ڳالهه پهتي، آمريڪا حڪومت جي چوڻ جي باوجود اها انڪوائري جي جيڪا آهي سا اڃا تائين ڪا رزلٽ ڪانه نڪتي، ان انڪوائري کي به جهڙي طريقي سان ڪلوز ڪري ڪسٽم وارن کي موڪليو ويو يا هيء جيڪا مهرين ڀٽو جي جيڪا انڪوائري آهي هن مهل تائين ختم نه ڪئي وئي آهي ته اها ايف I اي جي آڏو الاهي سارا سواليا نشان آهن ۽ بليڪ اسپاٽ آهن ته ههڙو وڏو اهم ادارو جيڪڏهن ان ۾ به انڪوائرين جو اها ئي حالت هوندي جهڙي سنڌ جي اينٽي ڪرپشن ۾ آهي يا ڪڏهن ڪڏهن جڏهن اسان نيب ڏسندا آهيون ته نيب سياسي مقصدن لاء استعمال ٿيندي آهي ته پوء ته هن ملڪ ۾ ڪا به انڪوائري اسان کي ختم ٿيندي نظر ڪانه ٿي اچي. جيئن توهان پنهنجي انٽرو ۾ ٻه ٽي ٻين انڪوائرين جا به ذڪر ڪيو ته ان ۾ به تمام گهڻيون اسان کي فلاز نظر اچن ٿيون. ان کان علاوه جيڪڏهن اسان ڏسنداسين ايف I اي جي طريقي ڪم جي طريقي ڪار جي حساب سان ته F I A ۾ F I A ۾ جيڪي ڪم ڪندڙ جيڪي ماڻهو آهن ايف I اي جا ڪم ڪندڙ جيڪي آفيسر آهن انهن سان پاڻ به هڪڙو معنيٰ وڏو ظلم ٿئي ٿو هڪ منٽ توهان جو مان وڌيڪ وٺندس ته نائنٽين سيونٽي فور ۾ جڏهن ايف I اي جو ادارو مرض وجود ۾ آيو ته ان وقت اهو ان جي ايڪٽ ۾ لکيل آهي ته ڏهن سالن تائين ايف I اي کي ليڊ جيڪي آهن سي پوليس سروس آف پاڪستان جا آفيسر ڪندا پر هينئر اسان 2022 جي آخر ۾ ويٺا آهيون ته هن مهل تائين به ڏهن سالن کان 38 سال ٻيا به گذري ويا آهن ڏهه سال اهو پورا ٿيا 38 سال ٻيا گذري ويا پر هن مهل به ايف I اي تي پي ايس پي آفيسرن جو راڄ آ سنڌ زون ون جنهن کي هينئر ڪراچي زون ٿو چيو وڃي حيدرآباد زون هجي يا جيڪي به اهم جيڪي جڳهيون آهن انهن تي پي ايس پي آفيسر ڪم ٿا ڪن ته ايف I اي کي هڪ اهم ادارو بنجڻ ۾ اهي سڀ شيون رڪاوٽون آهن ۽ حڪومتن کي ان ايف I اي مان يا ٻيا جيڪي به ادارا آهن انهن مان سياسي هٿ ختم ڪرڻو پوندو تڏهن ئي اهو ادارو پنهنجو صحيح رخ ۾ ڪم ڪري سگهندو. جي. اڇا امداد صاحب اهي به اطلاع آهن ته مهرين ڀٽو صاحبه 2018 کان شروع ٿيل انڪوائري ۾ پنج سال گذرڻ باوجود ايف I اي آڏو پيش به نه ٿي سگهي آهي ڇا سياسي پٺڀرائي هئڻ سبب هو جاچ اداري آڏو پيش نه ٿي سگهي آهي يا ڪو ٻيو ڪارڻ ٿي سگهي ٿو؟ پهرين جڏهن ڊاڪٽر مهرين ڀٽو صاحبه کي نوٽيس نڪتا ها ته مهرين ڀٽو صاحبه ان جي آڏو پيش نه ٿي. ان جا جيڪي ڀائر آهن هڪ انجنيئر آهي حيسڪو ۾ هڪڙو سکر اليڪٽرڪ ۾ انجنيئر آهي ۽ جيڪو ٺيڪيدار صاحب آهي اهي پيش ٿيا ها پر مهرين ڀٽو صاحبه ان ۾ پيش نه ٿي. ان انڪوائريء جي خاص ڳالهه اها آهي ته مهرين ڀٽو صاحبه پنهنجي اليڪشن جا جيڪي اثاثا جيڪي اليڪشن ڪميشن جي آڏو ڊڪليئر ڪبا آهن ان ۾ هڪڙي ڪمپني جيڪا ٽرپل اي ٽريول ايجنسي آهي ان کي هن ڊڪليئر نه ڪيو هو ته ان ٽريول ايجنسي کي ڊڪليئر نه ڪيو اها ڳالهه جڏهن ايف I اي جي انڪوائريء ۾ سامهون آئي ته مهرين صاحبه پاڻ کي هڪ هائوس وائيف ڏيکاري پنهنجي ايم اين اي جي حيثيت لڪائي ڳجهه ڳوهه ۾ ڪلفٽن ٿاڻي تي هڪڙو ڪيس داخل ڪرايو، ايف I R داخل ڪرائي. اهو ڪيس جڏهن ڪورٽ ۾ پهتو ته ان کان پوء مهرين صاحبه ان پنهنجي جيڪو ٽرپل اي ڪمپني جو جيڪو مالڪ هو ڊاڪٽر اسد شيخ ان سان ٺاهه ڪيو ۽ پنهنجا سمورا الزام واپس ورتا ته جيئن هو ان ايف I اي جي انڪوائري ۾ فائدو وٺي سگهي. هاڻي اسان کي ايف I اي حيدرآباد جي ذريعن اهو ٻڌايو آهي ته مهرين صاحبه انهن جي آڏو پيش ٿي آهي، پنهنجو رڪارڊ به ڏنو آهي ۽ ان کان علاوه بيان به رڪارڊ ڪرايو آهي پر جهڙي طريقي سان ايف I اي جو رڪارڊ آ يا جيڪي به اهم معاملن ۾ اهم ڪيسن ۾ جن ۾ سياسي ماڻهو آهن ۽ خاص طور تي جن جو تعلق جيڪڏهن حڪومت وقت سان آهي ته اهي انڪوائريون اسان کي ڳجهه ڳوهه ۾ ختم ٿيندي نظر ٿيون اچن ۽ هن ۾ به ايف I اي جو ٽريڪ رڪارڊ ڏسندي اسان اهو سمجهي سگهون ٿا ته هن انڪوائري جو حشر به اهو ئي ٿيندو ته اها انڪوائري به لا محاله اسان کي خاتمي جي طرف نظر اچي ٿي. جي. اڇا امداد صاحب توهان مهرين ڀٽو بابت اوهان کي اسان کي تفصيل ڏنا آهن اسان جي ناظرين کي آگاهه به ڪيو آهي هاڻي ذڪر ڪنداسين علي حسن بروهي جو علي حسن بروهي نالي شخص جيڪو آهي جنهن مٿان الزام آهي ته هو ڪراچي ۾ زمينن جو سسٽم هلائيندو آهي ۽ شهرين جي زمينن توڙي ملڪيتن تي قبضا ڪري کاتا تبديل ڪري ڪرائيندو آهي ان شخص يعني علي حسن بروهي خلاف به ايف I اي ۾ ٻه انڪوائريز شروع ٿيون هئن اهي ڪٿي پهتيون آهن؟ روشني صاحبه ڏسو ايف I اي جو جيڪو ميڪينزم آهي ته سنڌ پوليس جي هڪڙي ڪميٽي ٺاهيل آهي جيڪو به عام ڏوهه ٿئي ٿو جنهن مان پئسا اچن ٿا پئسا ماڻهو ڪمائن ٿا ان پئسن ۾ وري ٻيو ڪو جائز ڪاروبار ڪن ٿا ڪا زمين وٺن ٿا ڪو بنگلو وٺن ٿا يا ٻاهرين ملڪ اهي پئسا پنهنجي ڪاروبار ۾ موڪلين ٿا ته ان ۾ سنڌ پوليس ايف I اي کي چوندي آهي ته هن ڪيس ۾ پئسا ڪمايا ويا ان کان پوء انهن پئسن جو ڪو سراغ نه مليو ويو آهي ته ايف I اي جو ڊومين آهي ته ان ۾ ان جيڪي پئسا غلط طريقي سان ڪمايا ويا ته ان ۾ جيڪو مني لانڊرنگ جو جيڪو اسپيڪٽ آهي جيڪو مني لانڊرنگ جو جيڪو سيڪشن آهي ان جي هوء ايف I A inquiry ڪندي آهي. علي حسن بروهي صاحب تي تمام گهڻا الزام آهن 15 ڪرمنل ڪيس انهن تي داخل آهن، زمين جنهن ۾ گهڻي ڀاڱي اهي آهن شهرين جي زمينن تي قبضا ڪرڻ، راتو رات انهن جا کاتا ٺاهڻ، قبضو ڪرڻ، اها ته هينئر هڪڙو اوپن سيڪريٽ آهي ته ڪراچي ۾ ۽ ڪراچي سان گڏوگڏ پوري سنڌ ۾ هڪڙو سسٽم ڪم ڪري ٿو جنهن جو هڪڙو سسٽم جو هڪڙو پرزو علي حسن بروهي آهي جيڪو ضلعي ويسٽ ۽ ان کان علاوه ضلعي ڪياماڙي ۾ آهي اتي جي جيڪي پوليس عملدار آهن سي به بروهي صاحب جي چوڻ تي مقرر ٿيندا آهن جيڪي روينيو جا عملدار آهن اهي به انهن جي چوڻ تي مقرر ٿيندا آهن ۽ سنڌ جو جيڪو اينٽي انڪروچمينٽ فورس آهي اهي به بروهي صاحب جي انڊر ۾ ڪم ڪندا آهن ته اتي معنيٰ ڪک به بروهي صاحب جي مرضي کان سوا نه چرندو آهي ته هي هڪڙا ٻه ڪيس آهن هڪڙو ڪيس ته اهو آهي جنهن جي عالمي ليول تي جيڪا آهي سا ان جي امپارٽنس آهي. اهو ٿيو ائين هو ته اڄ کان ٻه ٽي سال پهرين ڊفينس ٿاڻي جي حد ۾ پوليس کي هڪڙو ڳجهو اطلاع مليو ته ٽي نائجيريا جا باشندا آهن جن کي ڊرگ مافيا وارا جيڪي عالمي طور تي منشيات جي سمگلنگ ڪرڻ وارا جيڪي ماڻهو آهن گروهه آهن انهن ٽن نائجيريا جي باشندن کي نائجيريا جي شهرين کي پڪڙي ۽ پنهنجي غير قانوني حراست ۾ رکيو آهي. ڊفينس ٿاڻي جي پوليس ان بنگلي تي ڇاپو هنيو، ٽنهي نائجيريا جي باشندن کي برآمد ڪرايو، جنهن کان پوء اها خبر پئي ته اهي نائجيريا جا باشندا ڊرگ مافيا جي لاء جيڪي عالمي جيڪو نيٽ ورڪ آهي سمگلنگ جو منشيات جو انهن جي لاء ڪيريئر جي طور تي ڪم ايندا هئا، اهي منشيات کڻي ٻين ملڪن ۾ ويندا هئا، انهن مبينا طور تي انهن ڊرگ مافيا جا پئسا هيٺ مٿي ڪري ڇڏيا يا انهن جي منشيات اڳتي پوئتي ڪري ڇڏي، ان جي ڪري انهن منشيات فروشن انهن کي گرفتار انهن کي پڪڙي ۽ پنهنجي ناجائز قيد ۾ اغوا ڪري رکيو هو. جڏهن پوليس ڊفينس جي پوليس انهن کي معنيٰ بازياب ڪري ٿاڻي تي کڻي آئي انهن جو بيان رڪارڊ ٿيو ۽ انهن منشيات فروشن جي خلاف باقاعده طور تي پوليس اسٽيشن ڊفينس ۾ ڪراچي جي سائوٿ ۾ انهن تي ڪيس به داخل ٿيو ان کان پوء ڪردار شروع ٿو ٿئي علي حسن بروهي جو علي حسن بروهي سان انهن منشيات فروش جي جيڪا گينگ آهي انٽرنيشنل انهن رابطو ڪيو ۽ اهو مان ڪونه ٿو چوان، اهي ايف I اي جا پيپر ٿا چون ۽ پوليس جا پيپر ٿا چون. ان ۾ اها ڪهاڻي درج ٿيل آهي ته منشيات فروشن بروهي صاحب سان رابطو ڪيو، جن ان وقت جي ايس ايڇ او ۽ ان وقت جي جيڪو انويسٽيگيشن جو جيڪو ايس ايڇ او جنهن کي ايس I او چيو ٿو وڃي انهن سان رابطو ڪيو ۽ رابطو ڪرڻ کان پوء غير قانوني طور تي پوليس پنهنجي تحويل ۾ آندڙ اهي ٽئي غير ملڪي جيڪي آهن سي شهري ان بروهي صاحب جي حوالي ڪيا ۽ بروهي صاحب اهو منشا فروش گروهه جي حوالي ڪيو جيڪا ڪاغذن ۾ ڳالهه لکيل آهي. بهتر ته اهو ٿئي ها ته بروهي صاحب يا پوليس جو نمائندو ۽ ايف I اي جا نمائندا سامهون اچن ها ۽ ان ڳالهه کي ڪنٽراڊڪٽ ڪن ها يا پنهنجو موقف سامهون آڻين ها پر هن اسان جي بار بار رابطو ڪرڻ جي باوجود انهن رابطو نه ڪيو. جڏهن ايڏي وڏي ليول تي ڳالهه ٿي ته نائجيريا جا پاڪستان جا تعلقات متاثر ٿيا ۽ اڄ ٽي سال گذري ويا آهن انهن نائجيريا جي باشندن جو ڪو به پتو به نه پيو آهي ته اهي ڪيڏانهن ويا، انهن کي ماريو ويو، قتل ڪيو ويو، ڪيڏانهن انهن جا لاش گم ڪيا ويا، اڄ ڏينهن تائين ڪا خبر نه پئي آهي. اهي نائجيريا جا باشندا پوليس جي ٿاڻي مان علي حسن بروهي صاحب جي معرفت انهن منشيات فروشن جي حوالي ٿي ويا ست ڪروڙ رپيا رشوت جي عيوض. اهو ايف I اي جي ڪاغذن ۾ لکيل آهي ۽ ان کان پوء اها ڊفينس ٿاڻي تي علي حسن بروهي ۽ ان جي ساٿين جي خلاف دهشتگردي جي قلم جي تحت اها ايف I R به درج ٿي جيڪا هن مهل به اي ٽي سي ڪورٽ ڪراچي ۾ اهو ڪيس هلندڙ آهي ۽ ان کان پوء جڏهن ان ۾ پئسن جي وڏي معاملن جي جيڪا آهي سا شيء سامهون آئي ته اهو case Sindh police F I A کي موڪليو ته ان ۾ مني لانڊرنگ جي ايسپيڪٽ جي تحت ان تي معنيٰ انڪوائري ڪئي وڃي. ته ايف I اي ڪراچي جي ڪارپوريٽ ڪرائيم سرڪل ان جي انڪوائري ڪئي، انڪوائري ڪرڻ کان پوء ان جو ڏوهه ثابت ڪيو، جڏهن ڏوهه ثابت ڪيو ته بروهي صاحب جي جيڪا گهر واري آهي ثمينه ممتاز زهري صاحبه اها سينيٽر به آهي ته ان سينيٽ آف پاڪستان ۾ ان معاملي کي کنيو ۽ ان معاملي کي کڻي ان تي ايجيٽيٽ ڪيو ۽ پريشر وجهي سينيٽ جي جيڪا انٽيريئر جي ڪميٽي آهي پريشر وجهي اهو ڪيس ڪراچي مان ٽرانسفر ڪرايو آهي اسلام آباد پر هن مهل تائين ٻه سال گذرڻ کان پوء به ايف I اي اسلام آباد ان ڪيس کي ٽچ نه ڪيو آهي، اهو ڪيس جيئن جو تيئن آهي ۽ جيڪا ايف I اي جو ٽريڪ رڪارڊ آهي جيئن مون پهرين عرض ڪيو ته اهو ڪيس به ختم ٿيندو. ان کان پوء علي حسن بروهي صاحب سهراب ڳوٺ ٿاڻي جي حد ۾ هڪ شهري جي زمين تي قبضو ڪيو، پوليس جي مداخلت ٿي، بروهي صاحب گرفتار ٿيا، انهن تي ايف I R ٿي، ايف I R ٿيڻ کان پوء اهو ڪيس پوليس جي حد تائين هلي پيو، اهو ساڳو ڪيس به مني لانڊرنگ جي لاء ايف I اي ۾ موڪليو ويو جيڪو ايف I اي جي اينٽي ڪرپشن سرڪل ۾ هلايو ويو جتي جي سابق جيڪو ڊپٽي ڊائريڪٽر آهي اينٽي ڪرپشن سرڪل ڪراچي جو چوڌري اعجاز ان جي ملي ڀڳت سان ان علي حسن بروهي کي فائدو ڏنو ۽ اهو ڪيس به جيڪو آهي سو هن مهل تائين ختم ٿي ويو آهي ۽ اسلام آباد جو ڪيس هن مهل تائين هلندڙ آهي پر لڳي ائين ٿو ته جيتري علي حسن بروهي صاحب کي موجوده حڪمرانن جي پٺڀرائي آهي، بلوچستان ۾ انهن جو عمل دخل آهي، ڪراچيء جي ويسٽ ۾ ڪياماڙي ۾ انهن جو عمل دخل آهي ۽ سسٽم جا ماڻهو آهن ته ايف I اي اهو ڪيس به سياسي بنيادن تي ختم ڪري ڇڏيندي. جي. ٺيڪ آهي امداد صاحب علي حسن بروهي واري معاملي تي به ساڳيا الزام سامهون اچن ٿا هڪ سياسي پٺڀرائي يا وري ڏيتي ليتي اوهان وٽ ان حوالي سان ڪهڙي معلومات آهي؟ روشن صاحب اهو ٿورو پنهنجو سوال دهرائجو مون کي آواز ٻڌڻ ۾ نه آيو. امداد صاحب اوهان کان مان اهو پڇڻ چاهيان پئي ته علي حسن بروهي واري معاملي تي به ساڳيا الزام سامهون ٿا اچن هڪ سياسي پٺڀرائي هجي ٿي يا ٻيو ڪري معاملو ڏيتي ليتي جو هجي ٿو اوهان وٽ ان حوالي سان ڪهڙي معلومات آهي؟ ڏسو اسان وٽ ڪو حتمي طور تي ڪو ثبوت ڪونهي ته ڪو هن ۾ ڪا ڪرپشن جي عيوض اهو ڪيس ختم ٿيا هوندا انڪوائري ختم ٿي ويون هونديون يا پر اپيرنٽلي اسان کي اهو نظر ٿو اچي ته ايف I اي جيڪا ڪراچي زون آهي جيڪا پهرين سنڌ زون ون سڏبي هئي ۽ ايف I اي حيدرآباد زون آهي ته ان ۾ سياسي هٿ تمام گهڻو آهي ته بروهي صاحب پنهنجو سياسي پٺڀرائي وارو اسپيڪٽ به استعمال ڪيو هوندو ۽ ان کان علاوه ٿي سگهي ٿو ته جيئن تحقيقاتي ادارن ۾ چمڪ جو به اسان کي عنصر نظر ايندو آهي اها چمڪ به استعمال ڪئي هوندي ته هيڏي انٽرنيشنل ليول جو جنهن ۾ ٻيو ملڪ انوالو آ جنهن سان نائجيريا ۽ پاڪستان جا تعلقات گهڻي حد تائين خراب ٿيا آهن ۽ اڃا وڌيڪ خراب ٿيڻ جو خدشو آهي ته ٽي ان جا شهري گم ٿي ويا ساڳئي نموني سان هڪڙو ٻيو ڪيس جيڪو توهان پنهنجي انٽرو ۾ ٻڌايو پير دانش جو ان ۾ آمريڪا سرڪار آمريڪا سرڪار انوالو آ، آمريڪا سرڪار جي چوڻ تي اها انڪوائري ڪراچي جي ڪارپوريٽ ڪرائيم سرڪل ۾ شروع ٿي ۽ مهوش حيات جيڪا انڪوائري آفيسر آ ان اهو ريڪمينڊ ڪيو ته پير دانش جيڪو پير مظهر سابق وزير تعليم جو فرزند آ پيپلز پارٽي جو اڳواڻ آ پير مظهر ان جو پٽ آهي پير دانش ان تي معنيٰ اهو الزام هو ته هن هتان هنٽنگ ٽرافيز سمگل ڪيون آهن ته ايف I اي جي انڪوائري آفيسر جڏهن اهو ريڪمينڊ ڪيو ته پير دانش ۽ انهن ٻنهي آمريڪي شهرين تي ڪيس داخل ڪيو وڃي ته اهو به پراسرار طور تي ايف I اي جي زونل بورڊ ۾ ان ڪيس کي ڪلوز ڪري ۽ اڄ کان سال ڏيڍ پهرين ان کي ڪسٽم انٽيليجنس جي حوالي ڪيو ويو ته هيڏي وڏي انٽرنيشنل اسپيڪٽ رکندڙ ان ڪيس کي به هن مهل تائين معنيٰ جيڪو آهي سو ڪا به ان ۾ اسان کي چرپر نظر نٿي اچي ايف I A case ختم ڪيو ۽ ڪسٽم انٽيليجنس ان تي مڪمل طور تي خاموش آ. ان کان علاوه تازو تازو ڪراچي جو جيڪو ايف I اي جو اينٽي هيومن ٽريفڪنگ سرڪل آ ان ۾ هڪڙي مشهور واپاري جيڪو به سسٽم جو ماڻهو ٻڌايو ٿو وڃي جنهن جي نالي اهو چيو ٿو وڃي ته اهو سنڌ سنڌ جا جيڪي آهن سي سياسي روينيو جا معاملا سياسي معاملا ۽ تمام گهڻا معاملا اهو هلائي ٿو هڪڙو ڊي فيڪٽو چيف منسٽر آ سنڌ جو ان جي چوڻ تي به هينئر F I A anti human trafficking circle ٻه ڪيس داخل ڪيا آهن ۽ راولپنڊيء سان تعلق رکندڙ هڪڙي ماڻهوء کي گرفتار ڪري آيا آهن. ڪافي case anti human trafficking circle ۾ ختم ٿيا آهن. ان کان علاوه ايويڪيو ٽرسٽ جو جيڪو معاملو آهي ان جا جيڪي ڪيس آهن اهي به ايف I اي جي هڪڙي سرڪل ۾ ختم ڪيا ويا يا هاڻي ايف I اي جي ان ٽريڪ رڪارڊ ۽ ان طريقي ڪار کي ڏسي ڪري اهو چئي سگهجي ٿو ته ايف I اي صحيح طريقي سان ڪيسن سان انصاف نٿي ڪري. نوشهروفيروز ۾ جيڪو موٽر وي ڪرپشن ڪيس هو، موٽر وي جو جيڪو اسڪينڊل آهي جنهن ۾ اها موٽر وي جا جيڪي پئسا آهن خرد برد ڪيا آهن اتان جي ڊپٽي ڪمشنر، اهو ڪيس به ايف I اي وٽ درج ٿيو آهي ايف I اي نوابشاهه ۾ پر هن مهل تائين اسان کي سواء سنڌ بئنڪ جي هيٺين ليول جي ٽن ملازمن کي گرفتار ڪرڻ جي اسان کي ايف I اي جي سطح تي ڪا اهڙي خاص پرفارمنس نظر نٿي اچي. مٽياري جو جيڪو معاملو آهي، مٽياري ۾ جيڪو موٽر وي اسڪينڊل ٿيو ان ۾ به ايف I اي جا پنج سٺا آفيسر ڪراچي زون مان حيدرآباد زون ۾ منتقل ڪيا ويا آهن، انهن جون سروسز انهن جي حوالي ڪيون ويون آهن پر هن مهل تائين به اسان کي مٽياري جيڪو ڪرپشن ڪيس آهي ان ۾ به ايف I اي جو ڪو واضح ڪو خاص ڪردار نظر ڪونه ٿو اچي. هن سڄي صورتحال ۾ هڪڙي خاص ڳالهه اها آهي ته ايف I اي جو مرڪزي سطح تي يا سنڌ سطح تي، ڪراچي سطح تي يا حيدرآباد جي سطح تي ڪو ترجمان آهي ئي ڪونه. جيڪڏهن توهان ايف I اي کي ڪا توهان معلومات وٺڻ چاهيو ته توهان کي معلومات نه ٿي ملي. اسان به ڪافي ڪيسن تي اسان رابطو ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون پر اسان کي رابطو نه ٿي سگهندو آهي. ايف I اي ۾ هينئر ڪراچي زون ۾ سٺو آفيسر آهي سلام شيخ صاحب جنهن پوليس ۾ سٺي پرفارمنس ڏيکاري ته اسان اميد ٿا ڪيون ته هاڻي ايف I اي جي معاملن ۾ ڪراچي جي سطح تي ۽ حيدرآباد جي سطح تي بهتري ايندي. جي. جي بلڪل امداد صاحب جيئن ته توهان به پاڻ به ذڪر ڪيو پير دانش جو اسان به پنهنجي گذريل پروگرام ۾ انڊس سفاريز جي مالڪ پير دانش جو ذڪر ڪيو آهي ان خلاف به ايف I اي هڪ انڪوائري شروع ڪئي هئي اها انڪوائري ڇو بند ٿي پير دانش خلاف هن وقت تائين ڪهڙي ڪارروائي ٿي آهي ان بابت اوهان وٽ ڄاڻ هجي. روشني صاحبه پير دانش جي خلاف ڪا به ڪارروائي نه ٿي. هي معاملو ائين شروع ٿيو ته آمريڪا جا هڪڙا ٻه شهري آهن اهي چيڪنگ جي دوران آمريڪن پوليس جي هٿان گرفتار ٿيا انهن وٽان ٻه هنٽنگ ٽرافيز مليون هنٽنگ ٽرافيز معنيٰ اهي آهن ته جيڪي اسان ڏسندا آهيون ڪجهه بنگلن ۾ شينهن جي منڍي لڳل هوندي آهي بارا سنگهي جي يا هرڻ جي منڍي لڳل هوندي آهي اهي شيون لڳل هونديون آهن ۽ انهن کي ڪڏهن ڪڏهن شيشي جي فريم ۾ ان کي اسان ڏسندا آهيون ته ان کي هنٽنگ ٽرافيز چيون وينديون آهن ته اهي آمريڪن شهري هتي پاڪستان ۾ آيا، هنن هتي شڪار ڪيو ۽ ٻه هنٽنگ ٽرافيز غير قانوني طور تي پاڪستان مان سمگل ڪري آمريڪا ۾ ويا، آمريڪا کڻي ويا، جتي هو آمريڪن اٿارٽيز جي هٿان گرفتار ٿيا. گرفتار ٿيڻ کان پوء خبر پئي ته ان ۾ پاڪستان جي ڪمپني آهي جنهن جو نالو انڊس سفاريز آهي، اها ان سڄي عمل ۾ ملوث آهي. هنن آمريڪن گورنمينٽ پاڪستاني اٿارٽيز کي شڪايت ڪئي، جنهن کان پوء اها انڪوائري ايف I اي وٽ پهتي. ايف I اي جڏهن انڪوائري ڪئي ته خبر پئي ته انڊس سفاريز جيڪا پير دانش پير مظهر جي فرزند ان جي معنيٰ ملڪيت آهي اها پاڪستان ۾ وجود ئي نٿي رکي، اها غير قانوني آهي ۽ بليڪ لسٽ ٿيل آهي. اها بليڪ لسٽ ٿيل ڪمپني هن مهل به ڪم ڪري ٿي. سوشل ميڊيا تي اها ڪمپني موجود آهي جنهن جو پرائيويٽ لميٽيڊ جي نالي سان پرائيويٽ لميٽيڊ جي حوالي سان تعارف ٿيل آهي پر جيڪا ايس اي سي پي ۾ ڪڏهن رجسٽرڊ ئي نه ٿي آهي ان جي ڪري ان کي پرائيويٽ لميٽيڊ ڪمپني جو اسٽيٽس ملي نه ٿو سگهي اهي سڀ شيون ايف I اي جي انڪوائري ۾ جيڪا انڪوائري آفيسر بيوش هئي ان اجاگر ڪيو ۽ سڀني قانون جا حوالا ڏنا ۽ سڀ شيون ڏسڻ کان پوء ايف I اي جي inquiry officer corporate crime circle جي آفيسر اها رڪمينڊ ڪئي ته پير دانش ۽ ٻه آمريڪي شهري انهن جي خلاف باقاعده ايف I R ٿيڻ گهرجي پر پراسرار طور تي ايف I اي جي زونل بورڊ ۾ جيڪو ان وقت جي ڊائريڪٽر جي انڊر ۾ هو اها انڪوائري ڪلوز ٿي وئي، معاملو ڪسٽم انٽيليجنس جي حوالي ڪيو ويو، 13 14 مهينا گذرڻ جي باوجود ڪسٽم انٽيليجنس ان تي ڪا به ڪارروائي نه ڪئي صرف ۽ صرف ان ڪري جو پير دانش اسان کي جيڪا شيء نظر ٿي اچي پير مظهر صاحب جا فرزند آهن ان جي ڪري ان جي خلاف ڪا ڪارروائي نه ٿي ۽ هن مهل به اسان کي ڪسٽم انٽيليجنس جي پليٽ فارم تي اسان کي ڪا به خاطر خواهه ڪارروائي ٿيندي نظر نه ٿي اچي، صرف ٽائيم ٽيڪنگ آهي ۽ ايف I اي جي نقش قدم تي هلندي ئي ڪسٽم انٽيليجنس نظر ائين ٿي اچي ته اها انڪوائري به ڪلوز ڪري ڇڏيندي جنهن ۾ هيڏو وڏو انٽرنيشنل اسپيڪٽ آهي. جي. ٺيڪ آهي وڏي مهرباني امداد صاحب اوهان اسان کي ان حساس معاملي تي اسان جي ناظرين کي آگاهه ڪيو ۽ سموري صورتحال بابت ٻڌايو ايف I اي جهڙي اهم ترين جاچ اداري جي ڪم جو طريقيڪار ڇا هجي ٿو ۽ هن وقت اداري جي ڪارڪردگي ڪٿي بيٺل آهي ۽ ڪهڙيون اهم انڪوائريز اڃا تائين اڻپوريون آهن. هي حصو ناظرين اوهان کي ٻڌايون پيا ته اسان جي ڪوشش هئي ته هن سموري معاملي تي ايف I اي جي ڊائريڪٽر حميد ڀٽو صاحب جو به موقف سامهون اچي سگهي ۽ اهو ايف I اي جي ڪارڪردگي بابت پاڻ ٻڌائي ها. اسان الزام هيٺ آيل M N A Mehreen Bhutto ۽ Ali Hassan Brohi سان به رابطو ڪرڻ جي ڪوشش ڪئي، ٻنهي جو موقف سامهون اچي سگهي ها پر ٻنهي رابطو ڪرڻ باوجود اسان کي ڪو موقف نه ڏنو آهي. ناظرين the mirror جي ايندڙ پروگرام ۾ ٻيهر ڪنهن نئين موضوع سان گڏ حاضر ٿينداسين تيسيتائين پنهنجي ميزبان روشني ميمڻ کي ڏيندا اجازت الله واهي.